नबी नबी या नबी, नबी नबी या नबी, नबी नबी या नबी, नबी नबी या नबी। करते हैं ऐलान नबी तुम पे फिदा जान नबी, करते हैं ऐलान नबी तुम पे फिदा जान नबी, या नबी तेरे वफादार अभी जिंदा है, या नबी तेरे वफादार अभी जिंदा है, तेरे आशिक तेरे खुबदार अभी जिंदा है, या नबी तेरे वफादार अभी जिंदा है, या नबी तेरे वफादार अभी जिंदा है, जिंदा है अभी जिंदा है, जिंदा है अभी जिंदा है। सैयदी रहमत आलम को सताने वाले, सैयदी रहमत आलम को सताने वाले, हक हो जाएंगे ये खाक बनाने वाले, हक हो जाएंगे ये खाक बनाने वाले, हक हो जाएंगे ये खाक बनाने वाले। मेरे आका मेरे आका मेरे आका मेरे आका मेरे आका के जानिसार अभी जिंदा है, या नबी। أسمعتم ذاك النداء أخيرا، هيا جيبوا واتركوا التأخيرا، هذه المساجد فتحت أبوابها، والشوق سار في الفؤاد سعيرا، هذه المساجد فتحت أبوابها، والشوق سار في الفؤاد سعيرا، الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير، الله أكبر من همومنا، الله أكبر رددوا التكبير، سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا، سبحانه فله المحامد كلها، الحمد لله العظيم. هذه المساجد فتحت أبوابها، والشوق سار في الفؤاد سعيرا، هذه المساجد فتحت أبوابها، والشوق سار في الفؤاد سعيرا، الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير، الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير، سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا، سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا،
في الفؤاد سيرا. الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير. الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير. سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا. سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا. أسمعتم ذاك النداء خيرا، هيا جيبوا واتركوا التأخيرا. هذه المساجد فتحت أبوابها، والشوق سار في الفؤاد سيرا. هذه المساجد فتحت أبوابها، والشوق سار في الفؤاد سيرا. الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير. الله أكبر من جميع همومنا، الله أكبر رددوا التكبير. سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا. سبحانه فله المحامد كلها، فالحمد لله العظيم كثيرا.